اللي بمري حساب حدر سواتنا نموحسلو على ونتنا بزبل مري حساب زخبر زلو مبل 37 عامات زخر سواتنا نبزر الزين بعال نكعب سلام الرخونا أنا عايز توهب الرئيس حز تجراي قتيم وازلو فتنتاتن مواز أزخون توسنا حساب كما كائنات فتناتات بدهوتات كنواتو ما بقصخن مما يطلع حساب مر ملوء حساب وي بزانا يحزي 34 دقيقة زقرب زي أمي مواتو إليه أنا زولكو كل حق كوينوس زين طرحيين مبالا يكونن كم موكسن ملعل حساب كوينو خدم ما يطلي كلاتنا خم نفلطو قدم آيتو مصطفى ونزقلصو تجراي نايم مننتنا هلونا حدقا زقطما بزح واني كتقصون فتنا نيشتي قدم نفتوانا واني ني ساعات كطعام كفتني ولدنا ون مننتو من نبيهراو خبرو من نلو علاوي جزاتو من زخفل واقا خفيلهم يمنا بزبصحبنا بو تدراديرو ما يفلطو أنا تصحفتون أمننتنا أبلو على أنتنا فسيمنا إن الدرادرن بزبلي زغرب عزلهم أو كلن كفل زمانات ترينا ولدنا خبر مسوعة خفيلة بهم بدجات سواقاد سون كلاتنا نفلت أي تاريخ رأسي ماريز بهالمسيوم كوري كونن دجاس واقار السراوي تقرأ حزام كيدهم ككلا خلون مننتهم يوم كبر مسوعة خفيلة دجات برهاون انتخونوا أو عسر شعته زيرو خلته خبابي مثلني واقشوم أبات زبهال بكورم كم جز انت مز نمننته يمحلي في بني لم يوم كبر واقع خفيلهم شعوق أسيلهم استتحجوا النرس قالوا لاون عسر سلسته وقعت كيته سعرو أنصار بعدد أنصار وشتن زخر عجقنت زخفلوا نمننتهم يوم قدامي ويانون بهرا وصعان بهرا وچقونان بزيحنا ايلوم نمننتهم كبلو بتعم جگانو ولدنا قدامي ويانه بعل بلاتا هاي لمارام ردا افترارو يعبي والله باشاي قوسا منقشا افترار بلاي ولديه دجازماچ بزابن قوسن كالوت بزحات زمرحون قدامي ويانه مسريتمون انبي اي نغزاني لهم مستنكر زخونه سراح صريحم كلهم علامة أين جزءانيو مننتنا حليفنا ينهبني مريتنا حليفنا ينهبني قال أي ويانو أنت خنا تقالسي خمسة أي مصطفى زقلصو بهراوي چقونا أخلنا درباو زمزاي أخلنا تجارب مننتنا عند تقفعنا أين نبرن لهم يوم كبور مسواتي عند تخفله ترى أيو زي فلت جنتات كم ولدهم عند خفلوا بمرير مسواتي زرجز أكل جزيف حيل تلمسيسو مسارته زبهال لو تتاتك متص خاله بلا من أيقونه حزي تجراي قت إمو نازل لخن تأيون تيلنا زتات كما وجس عن توصل استجلسه دحر موت هذا يوحنس تجراي زقت أما حدقة سأن مرحي تبتاتينا ناي بوليتيكا ما أخل زنبرت تجراي ناي بوليتيكا سحبت ما أخذ ناي كله عين زنبرت تجراي هذا يوحنس مستسوء كل زصوت الله خوينا كل زورر الله خوينا بدر خيخون حدا إيرتراوي نهاز يوحنس عري زاد نقنتاي لو ميزبهال كما يخم يوحنس نقصو نحارستاين يركم مركسو
ንነጋዳይ ነርክሞ ሓሱ ንእስላማይ ነርክሞ ትርአሱ ቅባ ቅዱስ መተማ ፈሲሱ ዝብ ወደእና ገገስኪሱ ኢሎም ምኒልኽ ምስ መፀ ልክዕ ከም ዝብኢ ዝብላዕ ኩሉ ወዲኡ ዓዲ ገንዘብ እዩ ዓዲ ሃፍቲ ስለ ዝበሃል ድሕሪ ሞት ሃፀይ ዮሃንስ እዚ ምስ ረአየ እዩ ዝብ ወደእና ገገስኪሱ ኢሎም ኣዛብ መፅኦም ትግራይ ከም ዘይትኾን እዮም ገይሮሞ ተሓዚ ገጢማትና ዘላ ቁፅሪ ሓደ ከም ሓደጋ ክንሪኣ ዘለና ድማ ህዝቢ ትግራይ ኣብ ናይ ህልውና ሓደጋ እዩ ዝርከብ ኣብ ናይ ህልውና ሓደጋ እዩ ዝርከብ ክንብል ከለና ትዝረኣናዮ ፅንተት ኣብ ማንም ዓድታት እውን ገጢምና ይፈልጥን ከም ህዝቢ ተሓሲቡሉ ዝተገብረ ደሚሮም ቀኒሶም ህዝቢ ትግራይ ከየንበርከካ ህዝቢ ትግራይ ከየፅነትካ ዝህዝቢ እዚ ከይበታተንካ ኣብ ስልጣን ምጽናሕ ኣይከኣል እንተባሂሉ ዝገበርዎ ፅንተት እዩ ትፅንተት ኩላህና ንፈልጦ እንታይ ሒዙ መፅኡ ፅንተት ልዕሊ 40% መሬትና ኣብ ትሕቲ ወረርቲ ኣሎ ምዕራብ ትግራይ በዚውን ብኢሮብ ብጸለምቲ ብደቡብን ሕዚ ምእታው ተጀሚሩ እምበር ዳርጋ 4% ግን ክሳብ ሕዚ ኣብ ትሕቲ ወረርቲ እዩ ዘሎ ኣብ ትሕቲ 40% ኣብ ኢድ ወራሪ ዘለዋ ትግራይ እንታይ ናይ ህልውና ጉዳይ ዳ ክነውግዕ ንኽእል 40 ኢድ መሬትና እንድሕር ወረርቲ ከም ድላዮም ዝገብሩ ዘለዉ ሕዚ እውን ይቐትሉ ኣለዉ ሕዚ እውን የፈናቕሉ ኣለዉ ሕዚ እውን ብመንነቱ የጋፍዑን ይቐትልዎን ኣለዉ ታሪኹ ባህሉ መንነቱ ንምቕያር ዴሞግራፊ ንምቕያር ይስራሕ ኣለዉ ዘርብዓ ሚኢታዊ መሬት ሒዝካ እንታይ ህልውና ኣለናኻ ክንብል ንኽእል ዝኾነ ፖለቲከኛ እየ ዝብል ዝኾነ ደራሲ እየ ዝብል ዝኾነ ደራፊ እየ ዝብል ዝኾነ ኢሊት ምሁር እየ ዝብል 40% 40 ኢድ መሬትና ብፀላኢ ኣትሒዝካ እንታይ ህልውና ኣሎ ይበሃል ስለዚ ከቢድ ሓደጋና ኣብ ናይ ህልውና ሓደጋ እያ ዘላ ትግራይ እቲ መሬትና ምውሳድ ጥራሕ ኣይኮነን ተብትሕቲ ፀላኣ ዘሎ ህዝብና ሓራ ዘይወፀ ህዝብና እውን መንነቱ ንምቕያር ሰፊሕ ስራሕ ይስራሕ ዘሎ بمننتو خحفر بمننتو وانجلنا نخبر بزوح سراح يسرح زلو افتز حلفت انتت بإيكونوميا ومداين ترينا يون نعخاتهم من قاري يدلن حانت ماكينة زنورتو حانت ماشين زنورتو وحانت مما حداري زنورتو خمزي يترف تغيرو زعانو تقراي زدفو زلو نابرا بتعم خبيدي بتعم مريري بمليون زغصر حزبنا دما حمشت عمت أكل تفناقل خوينو كام مربتو كاب عبد تفناقلو مدمان بزو حساب زتور زنبره معراب تقراي نبعلو خيلو نخالق كفال تقرايون بزو حاجة زقبر زنبره بزو حس شكام زنبره نا إيكونومي ما أخل زنبره معراب تقراي أورر تخوينو زبد حزر له مكرات ريال لنا بمليونات زغصر حزبنا حزون يا أكل زلوا زلوا هذا عبي فتنانا بمليون زغل صار حزب بداس قميت كاز ولا عزي يقولوا مدحاني زي يقولوا بما حالتن داموته خما غير كاي قسن كما غير كاي دقس كما غير كا خالق تحسب نايز حزب زق انزا بب علتو ابز خبور ناي سماعتات محالتي انت نذكرت لنا نايز حزب قانزا تግራይስ كي تغوساقول تግራይ كي تساقي بمننتا كي تحفري لهم يمتم جيغان تسويهم ابز خبور ما عالتن تنذكرون تلنا قد 4-5 عمت هبداس اندا تساقي مدما نزي بوليتيكا وملكع خد حز قلقل يوم كم زي تساقي كم زي تصقمو سقيلو ጭርሖ يسمع خمزلو غيرهم زقربو صار حزب زخونه حيلتات كسمع بتعمي زغنزو تو زركا وبجز الله زبهلون زنورو طريت بمولو كم زي يترف غيرو عني بريسي تزميتي بمول انا بتግራይ زنورا مخاين نسمينون ندو توسيدنين كلن توريرنين زنبر اخل زنبر طريت كم زي تغيري مسرت المعاتنا بمولو عنيو سلاز حزب زي
نمحواي كبيد فتنا يزلو بعلو يملس እኳ አንተ ተባህሉ ተፈናቀለ ተመዛበለ ህዝብና ሱቅ ይመለስ ይኮን እንደህን ነውቱ ተረጋጊጾ ከመለሰሎ እንት መለሱን ሱቅ ይሉስ ተለመመለሰ ናብሩ ጽብቀ ይኮን መጣየሽ የድሊዮሎ ክጣየሽሎ ህዝብ ትግራይ ከም ህዝቢ ሓያል ናይስና አምሮ ሃሰያ በጽሕወይ ብዛዕባት ዝሞተ ብዛዕባት ዝዓነወ ንብረት ጥራሕ ይኮነን ኩላትናት سنو لبنا وهاسيا بصحوي عسرت شوعته سدرا بحد جزا استقتلا شوعته شمنت سدرا استقتلا نبرت بمولو عنيو قلعو كغبهم كوديهم تفليهم فقدن توتو سنا امرنا سنا لبنا ناون صبقولي نبلون سنا لبنا وحويتون يدليناي ناي سنا لبنا وصقمون بعبيلوي سلازي خم تግራይ كلنا انت ام تفتناتاتنا انت ايت بدهو تا ايت عبي صقم تلنا ابزينا تغارو كلاتنا كنزرارو لزغبنا 40 عيد مريت كا تحديغو سوماله يكال بمليونات حزبها 5 عامات انداتغرفه بطميت بحمام سق ماله يكال مننت كان مطفان تግራዋይን منبتتانن حزو ناي طفات استراتيجي وصيو እንዳተሰራሉ سق ماله يكال عبي بهراوانينا زيو تا بهراوي روحانا انت ايا يلا خنا للي انت خوينا حزون دقيمنا دقاقيمنا بمعالتو خنبلا زقبئنا حارا زي وص حزبنا بتحت صلاء زلو بتحت وررت زلو حارا خوص اللو مننتو كقير يقتل بس يزلو لو الاو غزاتنا خملس اللو نابع علوانو خملس اللو ملئت تግራይ نختل ام جگان تسويم استمزاولو وغناتنا دحننتهم تحليلهم كملسلهم تግራይ سلامان صدتان دحننتان تحلو تግራይ كتللوا زعانو نبرتنا زعانو ايكونومينا دقيمنا خنحوي لنا كم تغارو كاب ጫፍ ናፍ ጫፍ ابسطم حدነት كناتلنا كاب زيوم وانينات وصا محساب ايكال تموانا حدقاتات تموانا شكراتنا ونزيهم كوينهم سلازلو كلنا خم تغاروخنا حسو زلنا زي كابز وصا زقراقوس كله يخل كابز وصا ززاتو كله يخل ابز خبر علت سواات يكون اب نفس وكف اغاطامتا تركب بزعبا زيمنا خنزارب زلنا غزيون يبلنان 5 عام تبتين دا نبره بطميت دا نبره خداي تزبي صلاه الناس دلي وزلو بوبيلو ازناقيعم كبتنيو بموت بتسفا مقراص بسدت كبتنيو فقودو تبتينا كنترف يدليتهم كابزين لعل بهرا وحدقاد ما سلازيلي ابزينا خم تغارو سطيمنا زي شيغرزي كهلولنا لو كنبلو زغبانا كابز وانا صقمنا يمننت حدقا زفلفل بتاعم بزو حد صقامات له زبزيرنا حز خنودوم زي نخل بتستوهبنا غزيون زي يودو بزو حد صقاما سلازلو نزا عندي كم تغارو تتاخخبنا ነገር ግን بزلعله تغرد كن رئاي يقبئنا اتهم كالت او حدقا زودقنا زلو مزرارب يخون زبلكم بهراو خبرتاتنا ون او حدقا يودقولو انت ام بهراو خبرتاتنا قدم كبل كم تغارو نبهراو منتنان نلوعلاو غزاتنان بقوانقوانا خنزارب بقوانقوانا خندانه نا ايكونومينا علنا تتقمت خنكون حسوم بهراو ጭቆና نخاكل ببوقتو زخفلو مسواتي ولدنا نحواتنا بصوتنا بهراو خبرتات زناشو حدش وفرني ولدنا بمقدالهم نحنا بمقدالنا جغانو سوات بمسوهم نبلل كم زترفو غيرو زقصر وفرتات النيه زي حدقا كم تغارو ازو فرزي تطاو كنبلو خنكللنا اب قداماي ويانه زلور ولدنا نسرعات هايله سلاسه خمي غيرهم قطقط كم زبلو نفلطينا جغانيم بحيل انجليز ناي انجليز نفرت مصين حزب بس ጨፍጨፋ بو زي تدالو ስለዝኾኑ
تسعيرهم حزق قدامي ويانا زستخفله مسوعة النت نفرته دبديبو بنا نبلات هاي لمارام ردا نفتراري عبيه ولاي نفترار بلاي وليه نفرت أدبديبو بنا إلك أخذوا قصوم بيتخلن زغطتي زي نصوب ما بهراوي چقونا تقاليس كا 5 ساعات زرعي جوغانيهم دحريو أبكال أي ويانون أشحات جوغانو لعلسسا 7 شح جغنا زتسووا له قال سفرفريو بهراوي چقونا كم زي ملس غيرو دمسي سوي بقوانقوانا خنمهر بقوانقوانا خندانه تግራይ رئيسا ختقنع تناي بوليتيكا ما أخذ تمليس إن تجراين خمس غيرهم يوم زم جانو سالز خفل وخبر مسواتي تجراي رئيساقني عيا ناتو بهرا وخبرتاتنا أو حدا قاعد يقول له أنت قلت لنا بب معرفو استخفل مسواتي كنا دنق كل لنا حزب زنايت أنت وق حزب تجراي كم حزبي توديو تقاليسو أوش تعد زلهم أو وصع زلو نخالوت بزقن من قدي كابز حزبي كم تفترنا زبل حادنتن صنعتن جگنتن زرع حزبي نزق آلس زيد ما زمرحو مرحتون نيرم نزي زمرحو مرحتن دان شيخا نتمختن ممكات تودبا ودابتات دان شيخا نبيهراو خبرتاتنا دان شيخا نتو مريح زلو بسراوي زلو دانا شخان دا صرفكا جيغناتات جيغانو بمولو من دا صرفكا جيغانو مفتار يكال نا جيغنا موقول حزب تግራዩ بعلوانا ناي تقالس حزب تግራዩ حزب تግራይ ድማ በብዋኑ አሻሓት جيغانو يزفتر نجيغانونا بهراو خبر خيابنا نتمخته بهراو خبر خيابنا نزغبرنا صرنت ناي مكل خال جيغنت تملؤ وق نعو خبر خيابنا انت خينا قصال جيغنا مفتار يكالن قصالن مننت كا مسوات مخفال زبهله يمصن بقصالنت نبهراو خبر خان مننت كال نوعلاونت كا بجيغنت ممكات زبهل كمصي يخلن كونه تباهيلو يسرحلو زلو بزي 5 عامد زخفلنا يا مسواتي تأمر زبله لوط مصيو بودب زواينا حرنا تግራይ تمريحو 5 عامد انتخبر انتلو بزح لوط مصيو ابزنا يمخته اوان زصره ايكونومونت نويح اوان زهانصنا ايكونومي ገለገሊኦም ግን ነዚ ህዝብ ትግራይ ከም ህዝቢ ተቃሊሱ ዝረኸቦ عوتن نتن أي جگنن تاريخن مدمساس جن سفيح وأفريقيا سلزلو كم تجارو إنات أطوي بالكن بالزجبنا جمرت قالسب زناي 10 شو عتعمل تقالسون بهوت يلون زوجحو تسوي يم جن جگننتهم تاريخهم جن مسانا أيزلو نزي جگننتهم كن زاور اللوخن كدلنا بقات عم خوينو أبزنا مخته أوان كبر مسوات زخفل بينبسو أب حوزين يو كلتي عين طفيو أو وقع حوزين أب شعبية ما يدسينيو بدبدب شعبية كبرت هو تدما بز أنت تكفيليو أيين عيني يقولوا إيدي يقولوا نمن النتايلو كبر مسوات زخفل دليخان مركب كبيديو تقرايجن كم زي أمز ولو شحات يجانو تفتريا نسيوم نباي صهيه ندانيال نزرأي نلقانش توم حدشت من أسد ما نمننتنا بهراو خبرنا بإنش حله بإمن داتواقو كبر مسوات خفيلم يو نزوم بجنبارم تأييت بعلم صلاي كابز حزنا أبي صلاي كامنا أتو نمننا تقرأوا عيمتنا نيلهم كبر مسوات زخفلو جگانو ندار رخص كامنوار كسام عزيزي كفقد اللزقبا فتسيمنا خنفقد يبلان كم تقارو نايك أدم ولدنا ونسي مسني حملنا حزون تجيغننتنا نمننتك خبر مسوات مغفال
كن عقوان كن حبنا اللون زقبأنا نبر كن حافروا اللون زقبأ أيكونن زنت نبلت لنا حزب تجراي بب جزيو دلاي وجو خاينونا يفلتن حزون وجي دلي مالت أيكونن قدمي له 5 تقاسة نمننتو نايم كل خال وجي زقبر أو 10 شيء من تيخون أو 10 شيء عتخف لزمن يخون حزز كاير زلو نمننتو نايم كل خال مبر حيل لنيلو قلبت لنيلو أبلع لزخون حزب وريرة يفلتن حزب تجراي نايم كل خال وجي راح يجبر نمننتو زما حزبي نمننته يتشوف لغني اللي راح يواجع نزخبور منندتنا نزخبور بهالتاتنا زنا شو نجار انت مس انت لوجن ببزلنا يا حلافنتنا او يا اكل كنبل زقبنا ابدي عنتو زغلصكومون توم جغانون مننتهم يم كفيلم كاوم تمرت وسيدو قداماي ويانه እንደገና ካብ ቀዳማይ ወያነ ካልአይ ወያነ እንት ጅግነት መንነት ካኽብር መስዋዕት መኽፋል ሕሱም ብሔራዊ ጭቆና زوجد بقالس إلو تاريخ سرحة قالستاتيو نزق قالس زمنشاو فتصي ما يكالن تحزقاتي زلو حمام جن 5 عامات دون تاي رخيبنا عنا تسوينا دون تاي رخيبنا عنا زبهال نجار كنك على سيد قبلنا رخيبنا با صنتت حزب تجراي تحزقت أمنا ترى أي زي فلت صنتت سالت صنيعوز تقالسه حزب تجراي بتعمر الزين كبر مسوات ولا أنت خفلنا جن كم حزب يتصنتنان عالم ملو بتجراي كزارب تجيرو لعل 14 جزء حوارات منقسات قداي تجراي سكريتي كونسل تزاتيلو سالة صنعات حزبي سالة جغننت حزبي اوش تعدي يخون ابدغ زلو دياسبورا سالة زرعيو صنوع حدنتن مختن كم تصلاتنا ز حسبوكم كوداي كالنان سلازي تمخته نحنا زجمرنا يوم يكونن نحدا دلينا تمهليلنا زمصانا يوم يكونن صلاتنا زغبرو حزب تግራይ ተይጽነት ካ ይካልሎም ዝገበርዎ ተخላኺልና ኢና በዚ እምክን ኮርዕ ይዝግበና ካልኦት ብሔራዊ ኽብርታት ነለውና ብዙሓት እዮም ብሔራዊ ኽብርታትና ከም ህዝቢ ዓመፀኛ ህዝቢ ይኮነ ህዝብ ትግራይ ፍትሒ ይደሊ አንጻር ፍትሒ ይቃለስ እምበር ፍትሒ ከም ህዝቢ ኣይጉዕጽጽን ሕዚ ዘለውና ብሔራዊ ኽብርታት ዝሽርሸሩ ዝመስሉ ግን አለሊና استوعلنا خنقالسም ይግበና ሕዚ ዓመጽ ደቀ አንስትዮ ተወዲብካ መختار ዘይናይ እንዳማትካ ክትወርር ምድላይ ኣብ ተጋሩ ከም ክብረ ይነበረን ዘዓመጽ ቋን ተልዩ ውልቀ ሰባት ተተራዮም ሃዲኒ ናብ ሕግ ዘቅርቦም ንመንነቱ ይቃለስ ንኽብሪ ይቃለስ ንሓድነቱ ይቃለስ እምበር እዚ ናይ ጾታው ዓመጽ እንዳማትካ ንምውራር እንዳማትካ ንምእምራር ምስራሕ ናይ ተጋሩ ባህሉ ናይ ነበር ተጋሩ ንፍለጠሉ ኣብዛ ኣመን ካሉ ንመንነትካ ብጽንዓት ብቅላስ እዩ بحق مزرابي عاويل كان حق مزراب ممقات كبر مسوات بخفاليو توم حزين بهراو خبرتاتنا از شرشر مصو زلوغن نحناو كم تغارون داللنا كنك على سوم يقبأنا تزي تقالي سنايم ببوانو تزي تقالي سنايم حدقهم دعابي شجر كم صلنايم اتخالق خم تغارو اب قمت كنت وزلنا بهراو حدنتنا اب حدقا زئتو نقرات يقلاقللو نزيهم بوانا للينا خنك على سوم لنا اب زخونه خورنا تግራይ ካብ ጫፍ ራያ ጀሚርካ ከሳብ ጫፍ ወልቃይት ካብ ሰሜን ጀሚርካ ሳዕደው ካብ ምብራቅ ጀሚርካ ሳዕ ምዕራብ ኣብ ተጋሩ ጽልእ ነይሮ ይፈልጥን ከም ተጋሩ ዝፈላል ነገር የለን አንጻር ወጽዓ በሐባር ሓቢሮም የምዝቃለሱ ሕዚ ኾነ ተባሂሉ ብጸላእትና ዝዋሃበና ተጋሩ ናይ መብታን ሓደጋ ነንባዕልና ክንጠራጠር ننبعلنا زي اللي نجار كنا مز أمثيلهم زرق حوو بروباغندا زي كنك على سوء يزقبنا أما نقول هذبنا زخون عينك رحنتي إلن زخون عينك تسأل إلن كابتشاف همتي كان أي تحرستينا أي تنجادينا كل سريع خلوات زدلي سلام كما تسألوا زدلي من النتو كخبروا له زدلنبر كال زوجان نجار يبلون تجراوي كم تجراوي
ሕዚ ዘድልየና እንታይ እዩ ኣብ ሓደ ብሄራዊ ምርድዳእ ምብፃሕ እዩ ዘድልየና እቶም እንቃለሰሎም ዓላማታት ሓደ ዝገብሩና ዋኒናት ኩላትና ካብ ጫፍ ናብ ጫፍ ብሄራዊ ምርድዳእ ምግባር ኣብ ሓደ ዓላማ ምስማር ንሓደ ዓላማ ምቅላስ እምበር ካብ ጫፍ ናብ ጫፍ ሓደ እዩ ራያ ዘሎ ህዝብና ወልቃይ ዘሎ ህዝብና ሓንቲ ይዛረብ ሰላም እዩ ዝደሊ ልምዓቱ እዩ ዝደሊ ሕወት እዩ ዝደሊ መንነቱ ክምለሰሉ እዩ ዝደሊ ብመንነቱ ክወርዕ እዩ ዝደሊ ናይ መንነት ሕቶ ይብሉ ናይ መንነት ሕቶ ከም ዘለዎም ሲሎም ዘቕርቡ ውሕዳት እዮም በታ ግጭት ክነግዱ ዝደልዩ ናይ ግጭት ነጋዴታት እዮም ናይ ግጭት ኮንትራክተራት እዮም ዝበሃሉ እዚኦም ኣብ መንጎ ህዝቢ ዝኾነ ዓይነት ቅርሕንቲ የለን ክንሓስበሉ እንተኮይና እውን ኣብ ዋና ዘማኽረና ዛዕባ ኣብቶም ዋና ዋኒና ሓቢርና ረጊግና ክንቃለሰሎም ዘለና ጉዳያት ሓደ ንምዃን ብሄራዊ ኮንፈረንሳት የድልየና ምርዳእ የድልየና ከም ዝበለ መድረኽ እንትህሉ እንተለውን ይህን ምሂን የድልየና እንታይ ይትዋኒና ምባል የድልየና እምበር ዘየለ ነገር ፈጢርና ህዝቢ ንህዝቢ ከም ዝተቐሓረ ክንገብር ከምኡ ክነምስል የብልናን ኣይኮነን ዶ ብትግራዋይ ምስ ካልኦት ጎረባብትና እውን ምስ ዓፋር ይኹን ምስ ኣምሓራ ኣብ መንጎ ህዝቢ መሰረታዊ ግጭታት የለን መሰረታዊ ቅርሕንትታት የለን መሰረታዊ ባእስታት የለን ነንባዕልና ከም ተጋሩ ድማ ሓደ ኢና ድልየትና ሓደ እዩ ዘይንደራደረላ ዋጋን ዕዳጋን ዘይነቕርባ ብመንነትና ዝመፀ ሓደ ኮይንና ናይ ምምካት ባህሊ እዩ ዘለና ነዚ ኣፅኒዕና ኢና ክንከ ዘለና ስለዚ እዚአን እውን ኣስተውዒልና ዘን ብሄራዊ ክብርታትና ሽርሽራ ዝመፃ ዘለዋ ነገራት ብዝግባእ ኣስተውዒልና ምቅላስ ከድልየና እዩ እቲ ካልእ ዓንተ እውን ተገሊፁ እዩ ከም ተጋሩ ዝሕምስ ዘይምዕሩይ ፖለቲካ እዩ ፖለቲካና ዘይምዕሩይ ፖለቲካ ዝበሃል ተቃሊስና ክነወግዶ ዝግበአና እዚ ናይ ምስይ ተሓይዙ ዝመፅእ ናይ ምጥፍፋእ ስርቦቀስ ገለመለ ዝበሃል ነገር ብዝግባእ ኣስተውዒልና ክንምክቶ ዘለና እዩ ከም ተጋሩ ፖለቲካ እንተልያ እውን ትግራይ እንተልያ ነዚ ምስተዋዓል ከድሊ እዩ ስለዚ ካብዚ ሓሊፍና ተን ዋና ኣብታ ብድሆ ኣብተን ቻለንጅ ግዜ ጥፍየ ዘለኹ ከመይና ከም ተጋሩ ካብዚ ክንወፅእ ኣለና ዝብል ሓደ ገጢምና ዘሎ ፈተና ናይ ኩላትና ፈተና እዩ ንሓደ ፖለቲካ ውድብ ንሓደ መራሓ ዝወሃብ ኣይኮነን ከም ተጋሩ ብሓባር ዝገጠመና ፀገም እዩ ብሓባር እንሰግሮ ፀገም እዩ ምሁሩ ውሽጢ ዓዲ ሃለው ወፃኢ ሃለው ውሽጢ ዓዲ ሃለው ፖለቲካ ውድብ ይኹን ናይ ፀጥታ ማሕበር ይኹን ኩልኻ ተሓጋጊዝካ ዝስገር ፀገም እምበር ንሓደ ጥራሕ ኣጥቢቕካ ዝኸይድ ፀገም ኣይኮነን ዝገጠመና ፅንተት ሓቢርና ኢና ንቃለሶ ተኻልኣይ ክነስተውዕለሉ ዝግበአና መዋፅኦ ክኾን ዝኽእል ድማ ኩሉ ዓቕምታት ትግራይ ናብቲ ቀንዲ ዋኒና ክረባረብ ኣለዎ ብዛዕባ ትግራይ ይግድሰኒ እየ ዝብል ሓይሊ ብምሉኡ ኣብታ ቀንዲ ዋኒና ናይ ትግራይ ብሄራዊ ረብሓታት ኣብኣ ምዕሳል እያ ህዝብና ተፈናቐለ ሓራ ምምፃእ እያ መሬትና ምብላስ እያ ተመዛበልቲ ክጣየሹን እግሪ ክተኽሉን ምግባር እያ ውሑስ ሰላም ክህልወና ምግባር እያ ተን ዋና ዋኒና እዚአን ስለ ዘለዋ ኩሉ ዓቕምታት ናይ ትግራይ ኣብዚ እንተዘይተረባሪቡ ምንም ዓይነት ትርጉም ክህልዎ ኣይኽእልን ካብዚ ዝዓበየ ውራይ የብልናን ደራሲ ይብል ገጣሚ ይብል ደራፊ ይብል በዓል ሃብቲ ይብል ፖለቲከኛ ይብል ኣመሓዳሪ ይብል ትግራይ እንትትህሉ ሉዓላዊ ግዝኣትና እንትህሉ ይዘጥዕም ኩሉ ነጊድካ ምትራፍ ዝከኣል ሓሪስካ ምንባር ዝከኣል ትግራይ እንትትህሉ እያ ኩላትና ኣብዚኣ ንረባረብ ብሄራዊ ህልውናና ንምርግጋፅ ሕዚ እውን ተን ፀገም ተገሊፅናየን ነተን ፀገም ገልቢጥካ ብስሙር ሓድነት ምምፃእ እዩ እቶም መሰረታዊ ክብርታትና ዝበሃሎም ንዕኦም ኣለሊና ምቅላስ እዩ ካልእ ንጀጋኑናን ታሪክናን ግቡእ ቦታን ክብርን መሃብ እዩ ሕዚ ኣብዚ ክነስተውዕሎ ዝግበአና ብሽዋ ዝመፅእ ፖለቲካ ብሽዋ ዝድጎም ሓይሊ ብሽዋ ዝመፅእ ዕጥቂ ትግራይ ናይ ትግራይ መንነት ከኽብር ኣይኽእልን
ሕዚ ገለገሊኡ ካብ ትግራይ ወፃ ኮይኑ ዕጥቂ ሒዘየ ንትግራይ ዝብል ፈጺሙ ንረብሓ ትግራይ ጠጠው ክብለ ይኽእልን ወለድና እና ነገሩና ዝመጸሎ ትግራዋይ መበቀል ዘለዎ ፖለቲካ ትግራዋይ መበቀል ዘለዎ ሓይሊ ንትግራይ ክኸውን ዝኽእል ሕዚ ዘለና ናይ ጸጥታ ኣካል ትዲኤፍ ኣሎ ፖሊስ ኣሎ ምልሻና ኣሎ ካብዚኦም ወፃ ዝህሉ ሓይሊ ዕጡቕ ሓይሊ ተለኣኺ ነጭ ለባሽ ናይ ካልኦት ክኾን ተዘይኮይኑ ንትግራይ መንነት ንትግራይ ረብሓ ጠጠው ክብለ ይኽእልን በዚ ዝተዓሸው እንተልዮም ውሕዳት በዚ ግጭት እዚ ክኸስቡ ክጥቀሙ ክርብሑ ዝደልዩ ሰባት ክህሉ ይኽእል እዮም ትዝበዝሕ ግን ዝተጋገየ እንተልዩ ብሰላም ክመጽእ ዝኽእል እዩ ከም ዓብዪ ኣጀንዳ ዓላማ መበገሲ ስለዘይብሉ ሕዚ ትግራዋይ ክሕርን እንተኾይኑ ተፈናቐለ ህዝበይ መሊሱ ኣብ ጭንቃ ክኸርም የብሉን ኢሉ ዝኹሪ ትግራዋይ ዘድሊ ሉዓላዊ ግዝኣተይ ክመጽእ ኣለዎ እዩ ዝኹሪ ትግራዋይ እዩ ዘድሊ እምበር ካብ ዝወፃእ ኣብ እንዳማትካ ኮይንካ ምፍጣጥ ዋጋ የብሉን ነቲ ብሄራዊ ጥቕሚ ናይ ተጋሩ ኣብ ሓደጋ ዘውድቕ እዩ ልቢ ግበሩ ክባህል እዩ ዘለዎም እንተቶም ገሊኦም በዚ ግጭት ከትርፉ ዝደልዩ ናይ ግጭት ነጋዴ ትግራይ ሰላማ ከይሕሎ መርገጋእ ከይህሉ ዝግበር ሰባት ግን ነዚኦም ፈሊና ክንቃለሶም ይግበአና ስለዚ ትዕጡቕ ሓይልና ንትዲኤፍ ንህዝባዊ ምልሻና ንፖሊስና ግቡእ ክብሪ ክንህበለና እዚኦም ታሪክ ሰርሐዮም ንመንነት ትግራይ እኮ ነብርሃ ቀይሕ ምልሻ እዩ ደረቱ ሰይሩ ባዕሉ ዘጥፈእ ጅግና እዩ ዘለና ትግራይ ሚስጥር ንኸይወፅእ መልሓሶም ዝቆርፁ ስርዒት ጀጋኑ እዮም ዘለዋ ትግራይ ንመንነታ ሽሓት መስዋዕቲ ዝኸፍሉ ደንጎላ ከይተረፈ ዝዋግኡ ጀጋኑ መናእሰይ እዮም ዘለዋ እዚኦም እዮም ናይ ትግራይ ሃብቲ ነዚኦም ኢና ግቡእ ክብሪ ክንህብ ዝግበአና ካብዚ ዝወፅእ ናይ ትግራይ ብሄራዊ ረብሓ ዝፃረር እምበር ንትግራይ ይኾንን ኩላትና ክንቃለሶ ዝግበአና እዩ ሕዚ እውን ሕርያና ሰላም እዩ ብስልጡን ፖለቲካ ውድባት እንተኾነ ስልጡን ፖለቲካ ተኸቲሎም ክኸደለዎም ስልጡን ፖለቲካ እዩ ዘዋፀና እዚ እከለ ክጠፍእ ኣለዎ እከለ ክሪኦ የብለይን ዝበሃል ፖለቲካ ክኾነ ይኽእልን ፅልኢ እዚ እቲ ናይ ፅልኢ ፖለቲካ ካብ ትግራይ ክርሕቕ ኣለዎ ተወዳዲሩ ስልጣን ክሕዝ ተኾይኑ ተወዳዲሩ ክስዕር እንተኾይኑ ሰየ እዩ ካብ ዝወፃእ ግን ታሪክ ንዝሰርሐ ውድብ ነቶም ብሄራዊ ትካላትና ንሕወሓት ንትዲኤፍ ንህዝባዊ ምልሻና ንፖሊስና እናነኣሰ ዝውዕል ግን ክንዕገሶ ይግበአናን እዚኦም ብህዝቢ ትግራይ ዝተሃነፁ ታሪኻዊ ትካላት ህዝቢ እዮም ናይ ህዝቢ ንብረት እዮም ናይ ህዝቢ ትካላት እዮም ነዚኦም ዝሽርሽር ነዚኦም ዘናሱ ክንቀበሎ ፈጺምና ይግበአናን ፀረ ትግራይ ዝኸውን ዘሎ ፀረ ረብሓና ዝኾን ዘሎ ነዚኦም ብሓባር ምቅላስ ዘድልየና ኣብታ መወዳእታ ክፍላ ዝደሊ እንታይ ንሕና ከም ተጋሩ ሕዌት የድልየና ስነ ልቦናዊ ሕዌት የድልየና ሓድነት የድልየና ናይ ኣመራርሓ ሓድነት ናይ ፖለቲካ ኣፈላላይ ክህሉ ይኽእል ግን ኣብተን መሰረታዊ ረብሓታትና ግን ሓደ ክንከውን ይግበአና ኣብዚአን ኣይገጥምን ዝብል ተኾይኑ ቋንቋ ስለተዛረበ ትግርኛ ትግራዋይ ክኾነ ይኽእልን ቀደም እውን እንተኾነ ደጃት ስዋጋድስ ውግእ እንትኸዱ እንተለዉ ምስ ራስ ማርየ ክዋግኡ እንተለዉ ሓንታ ገብሩ ዝበሃሉ ኸዲዖምስ ምስ ደጃት ውቤን ምስ ራስ ማርየን ኮይኖም አንጻር ደጃት ስዋጋድስን አንጻር ትግራይ ሰራዊትን ብኽድዓት ተዋጊኦም ነይሮም እዮም ሓንታ ገብሩ ብታሪክ ሓደ እንዳተባሃሉ ይነብሩ አንጻር ኣሕዋቶም ስለ ዝሰርሑ ሕዚ እውን ከም ሓንታ ገብሩ ዝበሉ ሰባት ንትግራይ ዝኸሓዱን ንመንነቶም ዝኸሓዱን ምሽጥር ኩሉ ናይ ትግራይ ብሄራዊ ክብርታትና ኩሉ ጓሕጒሖም ንፀላ ዝህቡ እንተሃለዎም ግን ኩላትና ከም ህዝቢ ሰሚርና ክንቃለሶም ይግበአና ትግራይ እንተለያይ ፖለቲከኛ ዝህሉ ትግራይ እንተለያይ ልምዓት ዝህሉ ትግራይ እንተለያይ ሓድነት ዝህሉ ትግራይ እንተለያይ ነጊድካ ምኽባር ዝህሉ ሰላም ዝህሉ ስለዚ ንመንነትናን ንሓድነትናን ንሉዓላዊ ግዝኣትና መምላስን
ኩላትና ከምቲ ዝለበናዮ ብፍጹም ሓድነት ከምቲ ኩሉ ሻዕ ጸላእትና ዝቐንእሉ እዚኦም ስናትና ከም ኮኑ ዝብልሉ ፍጹም ሓድነት ብፍጹም ጀግንነት ሓደ ኮይና ኣብተን ብሔራዊ ዋኒናትና ክንቃለስ ይግበአና ይብል ክብርን ሞገስን ንጀጋኑ ሰማዕታትና ይቕንየለይ።